کچاری۔ چیڑی ہئی اوندے گھر۔ رن ݙٹھے، چیڑی مر پئی، ٻچے ڈھٹھن مر ڳئن۔ فریاد کیتی بادشاہ کنے جی، آکھے توں نواں نینگر ہیں، پردے اچ وسیں، تے میݙے ٻچے ہو موئے پئن، چیڑی دے ٻچے موئے پئن۔ آکھیس، جیندی قسم کریں میں نہ پرنیساں۔ جیندی قسم آکھے، آکھے نواں نینگر ہیں، توں پرنیج ویسیں، آکھے کانا پرنیساں، آکھے پرنیج ویسیں۔ چپ کر تے او قسم بھریس، او ساہ بھریس، ساہ چھڑیسے۔ اے جھمرائنس، ٻالیں کوں چا تے بھورے داخل کر ݙتس۔ ٻالیں کوں چا تے بھورے داخل کر ݙتس۔ اوں کیا کم کیتے؟ تاں میں آکھیا، وے بادشاہ، کیہے جیہا کم ہے؟ ایویں ہر چیز تھیندی رہندی ہے، خدا تھیندی۔ او پرنیج پئے۔ ٻال بھورے چ کھڑے ہن، ڈھیں کھیݙے، ٻاہروں نکلن، ڈھیں کھیݙے، مترئی دے پئے، مترئی عاشق تھی ڳئی ہے۔ مترئی عاشق تھی ڳئی ہے۔ اوں آکھیس، قرآن کوں ݙیکھ۔ اوں آکھیا، میں تہاکوں کھیر پلائے۔ با، میں تہاݙی بݨا کھیر پلاواں۔ جے کھیر کائنی پلائے، میں آکھیا، ہک ݙوجھے نکے بھرا دی آ پئی ہے۔ آکھے جے آ پئی ہے۔ اونکوں وی آکھیس، اوں ایہا ڳالھ کیتی ہے۔ چپ کر کراہیں تے ٻانھی کوں آکھیس، بادشاہ آ ڳیا، آکھیس، انہیں کوں مراویں ٹھیک نہ، میں نہیں بچدے۔ اوں آکھیا، مراوݨ غلط ڳالھ ہے۔ ٻانھی کوں آکھا ہے، جیڑھے روٹی ݙیوݨ ونڄو، کونسل مندھی کر رکھا ہے۔ اوں کونسل مندھا کر رکھیا، روٹی رکھی ہے۔ آکھیا، میری روٹی چا واپس، پچھے سے۔ روٹی چا ونڄ۔ آئیں بادشاہ کوں ݙے۔ اٹھی بھرا کوں آکھیا، توں کھاندی ہیں؟ توں نہیں کھاندا؟ آکھیا، میں کائنی کھاندا۔ آکھیا، کیوں؟ آکھیا، میکوں شاہ نکالی تھی ڳئی ہے۔ آکھیا، تیکوں شاہ نکالی تھی ڳئی ہے، میکوں شاہ نکالی ہے۔ اٹھی تے روانے تھی پئے۔ اڳوں دریا آ ڳئے۔ دریا تے چڑھین، ٻیڑی مری ڳئی ہے۔ ہکے پھٹے تے آ ڳئے۔ جیڑھے ہکے پھٹے تے آ ڳئے، آکھے نے، رت بسنت دی ڳالھ سݨی جتھاں سئیں کر۔ او سئیں کر ڳن، بلا دا وارا آ ڳئے۔ نہ او سئیں کر آئے ستے، ستے نندر آئی ڳئی۔ پکھی آکھے، جیڑھا میکوں مار تے کھاوے چا، 5 منٹاں بادشاہ بݨا ݙیساں۔ ݙوجھے پکھی آکھے، میں وزیر بݨا ݙیساں۔ مارے ݙونہیں کوں کھادس، او ٻئے آپ کھادس، بادشاہ دا بھرا کھوایس، وزیر آپ کھادس۔ کھادس ٻیٹھے، واسک نانگ آ ڳئے۔ او ستے تے پکھی آ ڳئے، اوں آکھیا، پکھی کوں پڑھاؤں، پکھی کوں پڑھاں پئے۔ ہوں جا تاں سٹے جتھاں بادشاہ دا۔ اونکوں سئیں آن سٹیے۔ ڳن ہر کی جھولا ݙیندا پیا، جھولے ݙیا جندرا آ ڳئے، او اونکوں بادشاہی مل ڳئی۔ او اپݨی بادشاہی چ آ ڳئے۔ اے چھوہر ستا پیا، واسک نانگ آ ساہ پی ڳئے۔ جوڳی تے جوڳاݨی آون۔ آہدے، ݙیکھ او جوڳاݨی نانگ دے دھک۔ آکھے، چٹی ݙاڑھی کتے چڑکی، اوہا پیٹھی کھڑکی۔ ہݨ تئیں تھلے کوڑ مارے نے، اڄ کوڑ مارݨ، او پیٹ تے ٻیٹھی۔ آکھے، ونڄ جیݙے ویندیں۔ او پندھ کاݨا تھیندے، او کاݨا نہ تھیوی، اڄاڑا تھیوی۔ میں جیڑھی ہے، اینکوں جیویساں تے اٹھساں۔ اونکوں جیوایس۔ مرلی چاتی پھوکے، نانگ آ ڳئے۔ ساہ سٹیس، چھوہر چنڳا بھلا تھی ٻیٹھے۔ اوں نانگ چنڳا بھلا وی کانا پٹ تے کسے نانگ منڈھ کوں نال پاند تے چیرا ڳئے۔ ہݨ جن دو فقیر ونڄن، او توڑے ہنیں نال روانہ تھی پن۔ ونڄن تاں ہک مئی روندی ٻیٹھی ہے۔ مئی کیوں روندی ٻیٹھی؟ آکھے، ݙیݨ دا وارا ہے، ہک پتر ہم، ہک نونہہ ہم، ہک میں ہاں۔ ترے ڄݨے ہوں، ہک کھندے تاں نہ پتر دیاں، پتر ݙیندیاں تاں نونہہ چٹ۔ چپ کر تے وے ڳئی ہے۔ اوں آکھیا، اللہ واسطے سر میں ݙینداں۔ اللہ واسطے سر میں ݙینداں۔ انہیں کھارا دال دا بݨائے۔ روٹیاں پکائے نے، چا روانہ کیتے نے۔ ڳن جتھاں کھوہ دی کانجڑ ہے، اتھاں ونڄ تے ٻدھ وی لئی نے۔ آکھے، تیکوں ٻدھݨا، ٻدھݨے کیوں؟ راہ اللہ سر ݙتی ٻیٹھاں، تاں میکوں ٻدھݨا کیوں ہے؟ او پھر تے ٻیٹھے۔ کیا کم کیتے؟ ڳوہے چوݨے، ݙو ڳوہے تے ݙو روٹیاں۔ جھوٹا ایویں کریندے ڈھڳ لڳ ڳئے۔ ݙیݨ آئی تے روٹی کھادی، او سنگ اچ ڳوہا اڑ ڳئے۔ دال دے وچ پاہ دی بھری آن تے جاتی۔ انہیں پاہ دی بھری سٹی ہے، سٹی تے او پاہ تے پیوݨ پیئے۔ اوندا سنگ سئیں مک ڳئے۔ بھڄ تے کپڑے کوں ہتھ ماریس، گادھے کپڑا ہلدا پیا، بندوق مارا رکھا ہوا تے سال ہے۔ اوں ماری تلوار، سر قلم کر گھدی۔ سر قلم کر کے بلا کوں ماری ٻیٹھے۔ آکھے ہݨ ٹردا، ہݨ گھر نہ ونڄاں، ہݨ ٻڈھڑی نہ ونڄاں۔ بلا تاں مر پئی۔ اوں زبان دے ذریعے کپ گھدی، نک دے ذریعے کن گھدی، کن دے ذریعے کپ گھدی۔ چا تے رومال تے ڳنڈھ تے ٻدھیا، روانہ تھی ڳئے۔ اڳوں پارے والے آکھن کیݙے؟ بلا تاں ٻیا نقصان کریسی، اوں کہاں ماری ویندا۔ اونکوں کھڑ کے کتل، اونکوں ٻاہر تے کمبھار دی کھݙ سٹن۔ کمبھار دی کھݙ سٹن۔ آوے فجی کمبھار، مٹی چا ٻال ٻیٹھا، چا تھی ڳئے گھر آن کوئی ٻیا کوئی مٹی چا کٹیسی ٻیٹھا۔ ہوں کنے پڄ ڳئے، کمبھار کنے۔ او ٻئے آکھے میں مارے، او ٻئے آکھے میں مارے، بادشاہ ڳئے، جیندا سنگ نے، بادشاہ ونڄ ݙٹھے۔ اوں آکھیس، کیڑھے کیڑھے مارے، جیڑھے مارے نال ظاہر تھیو۔ انہیں کوں آکھیا نشانیاں ݙیو، آکھیا نشانیاں کائنی، آکھیا مارو انہیں کوں پھاسی، پھاسی ݙے ݙیو۔ او جیڑھے ماری کھڑے ہن، انہیں کوں پھاسی لڳ ڳئی۔ سر انہیں دے لاہ ڳئے۔ ہݨ او اڳوں کھݙے ونڄ پئے، کمبھاری ہک سوداگر دا قافلہ ہے، کھڑ ڳئے۔ اوں سونا موتی چا تے ڳئے کہ بڑدا وکو، بڑدا وکو۔ کمبھاری آکھے جیاں دا کن سے۔ سݙیس کمبھار کوں، تھال مہر نہ ملدے۔ کئی سال کھاسوں۔ اوں تھال مہر نہ گھدے، جتنے کا شے ونڈے نہ ونڄ تے کسے گھن۔ جے اتھاں ڳئے، آکھے میں پیسے بھر آیاں، کوہ دا تے کوہ تے قافلہ چلا۔ آکھے قافلہ چلا ݙیواں، پچا ساں، آکھیا پچا ساں۔ بسم اللہ ساں انگل کوں چیرا ݙیوے، مارے ٹھڈا قافلہ چل ڳئے۔ آکھے میکوں پچا، توں میں آکھے، واہ اڄ تھال مہر بھرے، پھری کھڑ ونڄے، اور آکھے کتھوں نے سے؟ انہاں چا تے ٻیڑے تے سٹے۔ روانہ تھی ڳئے۔ جا ہن بھورے پلدے پئے ہن، جا او ہن جو ریت تے ٹردے ہن۔ ٹردیں، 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 ہک جا تے تھکے، کیا کم کیتس؟ ݙکار آئے، لعل پاتے نکسن، ہک جھکے پاتے تے ہک وار لعل بچ ڳئے۔ پچھوں ٻیٹھے ہن جیڑھے کراوے مل ڳئے، اونکوں چاٹاں ماری نے۔ مالک نے کہنا کیوں؟ ہک شے لڳدی میں کہ ٻاہروں والا واں کھس نہ گھنن۔ ٻاہروں والا واں کھس نہ گھنن۔ کیاں؟ اوں لعل ݙتے۔ اوں آکھیا ستیں بادشاہیں دا مل دا لعل ہے، ایندی قیمت کوئی نہیں بھر سڳدا۔ اڄ کنوں بعد اینکوں پاݨی نہ بھراوݨ ݙیوائے، تسیں آرام دا ٹکر ݙیوائے۔ چپ۔ روانہ تھی آئے۔ بادشاہ کوں ونڄ تے اوں آکھیا، ایندی قیمت میں نہیں بھر سڳدا۔ اٹھ پاری، 16 پاری، جیڑھا کوئی بھرے، بھر ڳئے۔ قیمت نہیں میں نہیں بھر سڳدا۔ اوں قافلہ بھرے، قافلہ بھر تے تیار کیتس۔ گھر ول ڳئے۔ لعل کے ہک پاسوں ݙینہہ ہے تے ٻئے پاسوں اندھارا ہے۔ رن تے دھی آکھے، جلدی کر، ٻیا لعل گھن آ۔ ول ڳئے، اوں یار، ایہ لعل سی، ٻیا لعل میں ٹھیرا سر لینا۔ ول آلا چھوہر دی منت کیتی، کتھا پیا لعل؟ کیوں؟ آکھے لعل ڳولینا۔ آکھے لعل لبھدے نہیں وی۔ ہوش کر۔ جی۔ آکھ بادشاہ کوں آکھ، ترے تساں، ترے اساں۔ چھیہیں دی روٹی پکا، رل تے کھاسوں، لعل ݙیسوں۔ ول ڳئے گھر، دھی ٻیٹھے، رن ٻیٹھے، کیا ڳالھ ہے؟ کہ ایہا ڳالھ کیتی ہے۔ تیں کیا آکھیا؟ میں جواب تے چولہے گھن ونڄاں، ٹینشن آ گھن۔ اوں آکھیا، تیرے پچھوں اساں بازاراں کن سے پھردا، جلدی گھن آ۔ او وت بھنے والا گھن آئے، روٹی پکی ڳئی نے، روٹی کھادی نے، ہݨ ݙیہدا ٻیٹھے۔ روٹی کھادی نے، روٹی کھا پی سے، تھال اگھی، یہ روٹی پلیٹ ہے، پلیٹ اگھیس، پلیٹ اگھ تے ݙکار ݙتس، تھال لعل نال بھرا کے کہ چا جیڑھا مرضی آوی۔ جݙاں اوں لعل چاتن، کجھ ٹرین، اوں آکھیس، بنائے مولا ہک میرا سوال ہے، نکاح کیتی ونڄے ایندے نال۔ اوندے نال نکاح تھی ڳئے۔ کراں؟ دیر وچ دیر نہ کراں۔ ولا اونکوں پرنائے چا، پرنا تے روانہ تھئن۔ سوداگر بے ایمان پئے ڳئے۔ اونکوں ڳنڈھڑی ٻدھ دریا ساݙے تلے۔ لڈدا لڈدا ہوندا ونڄ پہنچے دھلار اچ۔ اڑے نہ پٹ تے ٻلھا چا۔ ایندا قافلہ لڈدا ڳئے۔ لڈدی جاہ تے قافلہ پھل چاتن، قافلہ تھئی آن کھڑے، پھل چاتی ڳئے، رہن ہر کی پھل چاتن۔ اونکوں آکھیس ہر بندہ پھل پاتن، ہک بندہ سونے سون ہے، تے نیر ٻیٹھا ویندے، ٻیا کوئی ڳالھ کائنی۔ آکھے اونکوں ونڄ آکھ، لوٹی بھری ونڄ، رت بسنت دی موسم ہے، پھل نہ پیندی۔ اوں یکے پھل تے گھن تے پاسے ڳیا۔ پھل چا تے یکے چا پاسے ڳیا۔ بادشاہ ہک سوداگر زادے کوں آکھیس، توں شاباش، ہوکا ݙے۔ اوں ہوکا ݙتا، رت بسنت دا جیڑھا قصہ کرے، لکھ روپیہ ݙیساں۔ تے او جیڑھا بادشاہ ونڄ بݨیا، اوں آکھیا، میں 2 لکھ روپیہ ݙیساں، جیڑھا اٹھسی، قصے توں گولی مار ݙیساں۔ قصہ کرݨ کیتے اوں آخر مکائے، اٹھی تے آکھے، اٹھی ویاں میں مردا۔ انہاں نے ڳکڑی پاتی، بھرا ہکو وچ تھی ڳئے، قصہ مک ڳیا۔ ہوں سوداگر کوں کپ ٹک تے دریا ساݙے تے۔ بس اینڈ۔ بس۔